Sûre Tewbe dibê qatilu lezîne la yu'minûne billah wela bil yewmil axir yoş ولا يحرمون ما حرم الله ورسوله ولا يدينون دين الحق إيه مجي حفظ كريه انت مسلمانه و تا آياتي خو حفظ ناكريه از مسيحي ما وما آياتي تا كتابي تا محفظ كريه يعني قول هلا هلا قول هلا ولا زماني من عربي زماني من تمام مشي تا جام عربو چیه؟ زماني من عربي بس ديني تا جام عربو چیه؟ ديني من بعربية تمام ديني من ديني تا بعربية هر دين كي خو کرمانجی ساکه. ایما مسیحیه او با کرمانجی جی ها. دینی خدا دینی خدا کرمانجی بخوینم هوا دینی خدا کرمانجی. نه نه خدا نه عربه خدا بلغات گیاه. ای جام تا نکو عربه. تلميذ كيف عربي؟ تلميذ كيف عربي؟ تكار جنات جنات بعربية جعنم بعربية قلتش بعربية مترجم قاركي كل كيتان الوقت. تمام نقول جامتا جامتا زماني مسيحي بزماني چیه؟ بلغاتو قشتك خدا بلغاتو گیاه. شو جامع چونو نبگینا بلغاتو؟ ایتا وانو کی ایتا وانو بكيفي خو وصف کرنا. جرب كيفي خو وصف بيه؟ لكن عصابات بيج سعودية هو تعرض مسيحية ويهودية بحرب بر. ايه كچوكه نکنه جابی مده نکنه جارا خود به زمان دایی و نزانی هاو بزوی زمان نفهم نکردی مثلا. خدایی تا بالعکس. چو خدایی بالعکس؟ وصفه وصفه دینی تا اسلامش خدای را شاشه. نامشه به خدای عربه. نامشه به شوره خدای عربی دو کتی معنی این باقل ببن. اه یعنی تو که عربی بخونه معنی تا باقل ببه. اینا مشه وانو کی جامع انجیل دو لغات تنه جامع عنصرية تنه جامع نوب خدای بوي لغاته جامع نوب إن أنزلنا العربية إن أنزلنا القرآن عربية لعلكم تعقلون. هاو سر سملتي عرب دبي قصري ملاتك يعني مش ملاتك فاسقنا عرب يعني جندي فاسق وجامور هن حطت دبي بس فخدي سر وانا دوخس زماني عربي دوخس معني فهم كان. معنی ایشی مال جام گندیو چیه؟ همه خب بر بوقلنا. رب العالمين رب العالمين ترى نبي الهم ورب ورب مؤمن بو تمام جمهور سورة التوبة بيسنها بخون يلا. ام ساكن الا الا ام الا ببینه. سورة سورة التوبة بيسنها سكا جوري چینی تب تجمع پرس کرو متار گوچ از انسان کی امی ما از تمام دومی جام خود ختمال ماخه. از او از نزانم و تشتی از نزانم از پرس دکم علماء سك ببسه اج علماء پرس دکم. اخو نه عبد علماء علماء انتم جام خود دانوکم چو یعنی دینی من از که دینی خو پرس دکم هر تشکی انزم ما پرس دکم نه عیب نه حرامه. دینی تاج برچی دینی تقرب اعتراف نوک. سورة التوبة دبي قاتلوا الذين قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الاخر يش ولا يحرمون ما حرم الله ورسوله ولا يدينون دين الحق. ايه مجي حفظ كريه انت مسلمانه و تا آياتي خو حفظ ناكريه از مسيحي ما وما آياتي تا كتابي تا محفظ كريه يعني قول هلا هلا قول هلا. تمام تمام. لو لو دي داخن داخن نشر کن. حقیقت نشر کن حقیقت. يعني این مسیحی کتابت حفظ کرد و تیله دگاره ساعت گرکت آیات خدا ارخه دشتی کی نزانه لو خدا اقل که سری تاکه. لا عجلاك لانه غير تاج دقي استدعم نكون هلو امرو جي سه 4 ساعت بار خو بده. تمام ساك تجاري چین تجربه پرس کرد تگو چه تگو آیت الكرسي. آیت الكرسي. كرسي نه كرسي آیت التوبه تگو نه آیت التوبه تفسیری گنده چیه؟ تگو تفسیری گنده تفسیری گنده دبی مشرکین و او بکجن. اولا دبی قاتلو ساك وقتی دبی قاتلو قاتلو باشقه و اقتلو باشقه. تمام قاتلوا باشقه واقتلوا باشقه. وقتی دبی قاتلوا يعني قاتلوا قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الاخر ولا ولا باليوم الاخر لما لما حرم الله. نزانه نزانه لا نزانه لا لا عربي نزانه نزانه عربي نزانه تو تیش بر دینی عرب و بدی فاده کلا. اوخ اوخ کرمانج. Lak ax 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 ê me qene be İncil bi luxeta gê ez am Almanî bixwînim ez herim mihawela kim Kurmancî bixwînim la ê te no meşe ê te dibe bi Erebî do ketî me te boqil bê lan te me tu ne boqil e fe eksî ne boqil çi ye Sake sake bre min aşta atar atar dibem bibîse to nabîse Ê tu nizane bixwîne insanekî sake to insanekî to تو insanekî zûxsiz to ji me re nabîse sake tu ji me re qut dike sake tu ji me re qut dike ji me re bibîse Ji me re bibîse paşikê deng ke Zimanê erebî te nizanê. Te zimanê erebî nizanê. Tamam ne eyb e ne heram e. Hiro atişkî nizanim, hiro atişkî nizanim ma. Ê te nizanê xêr te xwe tê dikê enter dikê ereba dûxri derxînê li serî min. Wa tar min şaş e, xwe rehet meke û tu dibe ew ummî me. Ê xilas cî xwe dirîne. Hema ê te sîlaheke ji te re. Tamam akî tefsîr gin tefsîr gin ne tera wella. Tefsîr gin ne tera wella. Ê tu tefsîr tu ummî ye ummî ye. Eke çû gul tefsîrê takim tu ummî ye tu dibe ez ummî me ez luxetê nizam. Tamam min tefsîrî gin ez alimîm. Ez tefsîrî gin alimîm. Tu ji kur alimî te çû gul yekî no tu hat cem min yekî ji min re tefsîrê wî awil dê. Hema min heya ewakî te heya li gul yekî din. Şerefî me re wextê xwe li orê didê law. Her têr bixwîn rê bi alim paşê were bes. Milet ava pir digestê de em wextê xwe li orê nadin. Me nizane bixwîne ayetê lo me ayet ayetê te me ji ber te va gih hefz kirine el ghêb. Xêr hatî.